پر جڏهن تو تي قومي جهيڙا شروع ٿيا، انسان انسان جو دشمن ٿيو، تڏهن تو ڪنهن زماني ۾ ڪهاڙي ٺاهي، ڪڏهن تير ۽ نيزو ۽ تلوار هئي، پوء دنيا ترقي ڪئي، پوء اڳيان هلي تو بندوق ٺاهي، پر بندوق ۾ هڪڙو ڪارتوس هو، وجهي، ڊز، وري کول، وري ٻيو وجهه، تيسين دير ٿي ويندي، دشمن ڌڪ هڻي ويندو، پوء ٺوڪي دو نالي ٺاهين، پر دو نالي مان به ڪم ڪونه ٿيو، پوء وري ترقي ڪري رپيٽر ٺاهين، اٺ ڪارتوس يڪا اندر، ڊڙ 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 ڊڙ، پر رپيٽر مار ڪري ٿي اوريان، دشمن آهي پريان، ٺوڪي وري اسان جو رائفل ٺاهين، ان ۾ او ٿر جي ڍڳي جي سڱ جيڏا ميگزين هيڏا گڪا لڳا پيا آهن، ڊز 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 ڊز، پوء رائفلون ٺاهين، پر رائفل هڪڙي هڪڙي گولي ٿي هڻي، ڌڪ ۾ مون کي 20 دشمن ڪيرائڻا آهن، وري ٺوڪي ڪلاشن آندئين مارڪيٽ ۾، 32 گوليون يڪو بسٽ، رڳو بٽڻ دٻاء ٽررررررر سڄو ڳوٺ چٽ، سمجهو جڏهن تو تي دشمن حملا ڪيا، تڏهن تو رائفلون ٺاهيون، ڪلاشنون ٺاهيون، رپيٽرون ٺاهيون، اڃا اڳتي تو هوائي جهاز ٺاهيا، اڃا اڳتي تو بم ٺاهيا، اڃا اڳتي تو ميزائل ٺاهيا، تو هائيڊروجن بم ٺاهيو، تو ايٽم بم ٺاهيو، توهان سڀ لکيل پڙهيل ماڻهو آهيو، توهان کان آئون پڇان ٿو، پاڪستان ايٽمي طاقت آهي، پاڪستان ايٽم ٺاهيو آهي، ڇا ان سان پاڪستان وارا گدڙ ماريندا، ڇا ٻيلي جا سوئر ماريندا؟ نه، ايٽم بم انسانن جي مٿان استعمال ٿيندو، انسان انسان کي تباهه ڪرڻ جي لاء ايٽم بم ٺاهي چڪو آهي، ايترو انسان اڳتي ويو آهي، تو مقابلا ڪيا، هاء ليول جا سڀني دشمنن جا تو مقابلا ڪيا، تو قومي مقابلن جي لاء تو بم ٺاهي ڇڏيا، پر آئون ٿو توهان کان پڇان ته اهي سڀ توهان جا ظاهري دشمن هئا، پر جيڪي توهان جا اندر جا دشمن آهن، توهان ۽ اسان جي اندر جا دشمن آهن، جيڪي اندر ويٺا آهن، جيڪي اسان کي نيڪ ڪم نٿا ڪرڻ ڏين، جنهن 24 ڪلاڪ هن دنيا ۾ فتنو ۽ فساد کڙو ڪيو آهي، ظهر الفساد في البر والبحر بما ڪسبت ايدي الناس، هي جيڪا خونريزي هلي پئي، هي جهيڙو هلي پيو، هي شراب هلي ٿو، هيء زنا هلي پئي، هيء بي پردگي هلي پئي، هيء چورئي هلي پئي، هيء ملاوٽ هلي پئي، هي دوکو هلي پيو، هي انسان انسان جو دشمن آهي، منشيات عام آهي، چورئي عام آهي، ڌاڙا عام آهن، شراب عام آهي، زنا عام آهي، بي پردگي عام آهي، اهي اندر جا ٻه دشمن آهن، هڪڙو نفس، ٻيو شيطان، ان النفس لامارة بالسوء، قرآن ٿو چوي، نفس سدائين توهان کي برائي جو حڪم ڪندو، ان الشيطان لڪم عدو مبين، شيطان توهان جو دشمن آهي، اهي ٻئي اسان جي دل تي ڪنٽرول ڪيو ويٺا آهن، دل بادشاهه آهي، باقي عضوا نوڪر آهن، جيئن دل چوندي تيئن تون ڪندين، دل چوي ٿي نهار، نهاريندين، دل چوي ٿي ٻڌ، ٻڌندين، دل چوي ٿي هي ڪم ڪر ته ڪندين، تون نوڪر آهين. 50 مايون اي ٽي ايم تي بيٺيون آهن، پئسا ڪڍڻ آيون آهن، حيادار آهن، لڄ جا لڄادار آهن، اهي اي ٽي ايم تي ويچاريون مجبوري ۾ پئسا ڪڍڻ آيون آهن، 150 شودا روڊ تي بيٺا آهن، مڇ ۾ هٿ پيو آهي. نڀاڳا ڪو ماء ڀيڻ اٿئي ڪو نڌڻ ڪو آهين، لاوارث آهين، هي به ويچاريون نياڻيون آهن، مجبوريون آهن، خدا جو خوف ڪر، تون ڇو ڀلا انهن ۾ اک وجهيو بيٺو آهين، آخر نفس شيطان چوي ٿو ته ديدار بازي رب راضي، اها برائي بڇڙائي ڪير پيو ڪري، هزارين توهان ٻانگون ٻڌيون، ڪڏهن توهان جي دل ڪونه ٿي چوي ته مٽي مسجد ۾ وڃي احڪم الحاڪمين جو حق ادا ڪريون، نفس ۽ شيطان توهان کي نٿو اچڻ ڏئي، نفس ۽ شيطان چوي ٿو شراب پي، نفس شيطان چوي ٿو ته زنا ڪر، نفس شيطان چوي ٿو ته ملاوٽ ڪر، نفس شيطان چوي ٿو ته حرام کاء، چوري ڪر، هاڻي اندر جا جيڪي دشمن آهن، آئون اي سڪرنڊ جا دوست توهان لکيل پڙهيل ماڻهو آهيو، ڪافي توهان ترقي ڪئي آهي، توهان کان آئون پڇان ٿو ته هي اندر جا جيڪي دشمن آهن، انهن جي لاء توهان ڪهڙي رائفل ٺاهي آهي، انهن جي لاء توهان وٽ ڪهڙي بندوق آهي، جنهن سان توهان اندر جي دشمنن جو مقابلو ڪري سگهو ٿا. منهنجا منهنجا دوستو منهنجي ڳالهه ڪنن سان ٻڌجا، آئون پوڙهو ماڻهو بيمار رهان ٿو، واعظن تي ڪونه ويندو آهيان، قاري وزير احمد خاصخيلي مون کي زوري توهان جي اڳيان حاضر ڪيو آهي، آئون ٿوري دير توهان جو ٽائيم وٺندس، مون ۾ پاڻ ۾ ايتري همت ڪونهي، اندر جا جيڪي توهان جا دشمن ويٺا آهن، انهن جي لاء توهان ڪهڙي بندوق ٺاهي آهي؟ آئون هن ڀريء مجلس ۾ الله کي حاضر ناظر سمجهي چوان ٿو ته دنيا جي انسانن وٽ اندر جي دشمنن جي لاء ڪائي بندوق ڪانهي ڪا. اندر جي دشمنن جو جيڪڏهن مقابلو ڪرڻو اٿئو ته الله جي قرآن سان ٿيندو، ٻيو ڪو به اسان وٽ حل ڪونهي ۽ قرآن ۾ جيڪا رب طاقت رکي آهي اها دنيا جي ايٽم بم ۾ طاقت ڪانهي ڪا، جيڪا طاقت رب پنهنجي ڪلام ۾ رکي آهي. شيطان جو ۽ نفس جو مقابلو توهين الله جي قرآن سان ڪندا. الله جي رسول فرمايو، جنهن گهر ۾ سورة بقره جي تلاوت ٿيندي آهي، جن شيطان اهو گهر ڇڏي ڀڄي ويندا. الله جي رسول فرمايو، سمهڻ واري وقت ۾ آيت الڪرسي پڙهي سمهي رهو، توهان جي جان، مال، عزت، آبرو محفوظ رهندي. الله جو رسول ٿو فرمائي، سورة واقعي جي تلاوت ڪريو، توهان جي روزي ۾ برڪت پئجي ويندي. الله جو رسول ٿو فرمائي، توهان سورة ملڪ جي سمهڻ واري وقت تلاوت ڪريو، قبر جي عذاب کان محفوظ رهندا. جي روزي جي برڪت ته قرآن ۾ آهي، جي قبر جو ڇوٽڪارو ته قرآن ۾ آهي، جي آخرت جو ڇوٽڪارو ٿو چاهيو ته به قرآن ۾ آهي. الله جي رسول فرمايو، الرمضان والقرآن يشفعان للعبد يوم القيامة الله جي پاڪ نبي فرمايو ته رمضان جو مهينو ۽ قرآن ٻئي سفارشي ٿي بيهندا ۽ ٻانهي کي ٻانهن مان جهلي الله جي در ۾ پيش ڪري جنت ۾ وٺي ويندا. آخرت جي ڀلائي به قرآن ۾، قبر جي ڀلائي به قرآن ۾، روزي جي برڪت به قرآن ۾، نفس ۽ شيطان جي شر کان محفوظ ٿيڻ جي لاء الله جي قرآن کان مٿي ٻي ڪائي دنيا جي اندر طاقت ڪانهي ڪا.